تلاش یار دی، یار نوں ملے گی اڄ لاش یار دی۔ گھڑیا گھڑیا آوے گھڑیا۔ تاں ویور، اڄ 14 اگست آزادی دا ݙینہہ، تہاکوں پہلے ویران ڳلیاں، ویران محلہ ݙکھایم۔ آخر اے لوگ آزادی کیوں نہیں منیندے؟ آخر انہیں لوگیں کنے پیسے کائنی جو بھئی ڈیکوریشن کرن، ڳلیاں سجاون، باجے وڄاون، مطلب نکلن، ہک آکھن جو بھئی اساں آزاد ہیسے۔ اے آزادی کیوں نہیں منیندے؟ ولیج دے لوگ اکثر اوقات تہاکوں، تساں جتھاں وی ݙٹھا ہوسی نا، شہر دے وچ آزادی سیلیبریٹ تھی ڳئی ہوسی۔ تے گاؤں دے وچ لوگ آزادی سیلیبریٹ کیوں نہیں کریندے؟ اڄ میں تہاکوں ایندی وجہ ݙسیساں۔ ایندی وجہ اے ہے کیونکہ گاؤں دے پستہ، مطلب، لوگ غریب رہندن، مطلب متوسط طبقہ ہے، مطلب رہندے، نہ امیر نہ غریب۔ اڄ دے ݙینہہ وی، اڄ دے ݙینہہ 14 اگست دا ݙینہہ ہے، آزادی دا ݙینہہ ہے، ہیں گاؤں دے لوگ اڄ وی کتھاں ڳئے ودن؟ مزدوری کرݨ۔ ہیں گاؤں دے لوگ کتھاں ڳئے ودن؟ اپݨے ݙیہاڑ، مطلب کل دا اٹا ڳولݨ، اڄ دا اٹا ڳولݨ کہ روٹی ساݙی اڄ دی پوری تھی ونڄے۔ کیا خیال ہے، ہک ݙینہہ دی چھٹی کر تے اڄ آزادی دا ݙینہہ سیلیبریٹ نہ کر سڳدے ہن؟ کیونکہ انہیں کوں صرف اتنا پتہ کہ اگر اڄ دی چھٹی تھی ڳئی تاں کل ساݙا چولہا نہ چلسی۔ ہیں ملک دے وچ امیر ڈیلی امیر تر امیر تھیندا ویندے، غریب ڈیلی غریب تر غریب۔ ہر چیز دی قیمت ودھدی ویندی ہے، ہر انسان ڈپریشن دا شکار تھیندا ویندے، خاص طور تے گاؤں دے لوگ، جیڑھے کہ تہاکوں پتہ ݙیندے پئے ہوسن ہیں ٹائم کوئی وی تہاکوں مطلب نہ نظردا پیا ہوسی بندہ کوئی سیلیبریشن کرݨ واسطے۔ جسٹ صرف اے ٻال ہیں ودن جیڑھے کہ خود کوں مطلب آزاد سمجھدن، لیکن ہنہیں کوں پتہ کائنی اے خود وی آزاد کائنی، واللہ اے خود آزاد کائنی، کیونکہ 1.5 سال دی بچی تک محفوظ کائنی، تاں کیا خیال ہے محفوظ ہن؟ آزاد ہوے تساں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ آزاد کݙاں تھیا پاکستان؟ پاکستان آزاد کل تھیا۔ کل تھیا؟ ہاں۔ کل کیں کروایا؟ کل علامہ اقبال کروایا۔ علامہ اقبال؟ کل کیا تاریخ ہے؟ کل نہ، پاکستان آزاد کل تھیا تے توں سڄی اڄ ودی۔ او کیا؟ اڄ تھیا۔ ہک منٹ، میں ہک سوال تھیا۔ پاکستان کݙاں آزاد تھیا؟ اڄ۔ اڄ، اڄ کیا تاریخ ہے؟ اڄ 14 تاریخ ہے۔ 14۔ پاکستان کوں آزاد کیں کروایا؟ قائد اعظم۔ قائد اعظم آزاد کروایا۔ اچھا، پاکستان واسطے کجھ آکھ۔ پاکستان پیسے بڑھاسی۔ اچھا۔ تے عوام کوں بڑھاسی، تے عوام کوں ہر کجھ ݙیسی، تے آزادی وی منواسی۔ اڄ کیا آزادی منیندا ودیں؟ ہیں؟ زور دا ݙسا۔ منیندا وداں۔ منیندا ودیں، کیویں منیندا ودیں؟ کتی چپ ودیں، نہ تیݙے ہتھ دے وچ کوئی باجا ہے، نہ کجھ ہے۔ خاموش خاموش آزادی کیوں منیندے ودو؟ ہیں؟ تیں، ہک منٹ چپ کر، تیں باجا کیوں نہیں گھدا؟ ہیں؟ چپ، ہک منٹ، ہک منٹ، خاموش، ہک منٹ، ہک منٹ خاموش۔ اے چیز چیک کرے۔ تیں باجا کیوں کائنی؟ نہ، نہ، سدھی ڳالھ ݙسا، باجا کیوں کائنی گھدا؟ چپ، توں چپ کر۔ تیݙی آواز نہ آوے، ہک منٹ۔ تیں باجا کیوں نہیں گھدا؟ سدھی سدھی ڳالھ ݙسا۔ کپڑے او ٻئے کیوں کائنی گھدے 14 اگست والے؟ 14 اگست والے کپڑے۔ ہیں؟ ݙسا، سدھی ڳالھ ݙسا۔ 14 اگست دے کپڑے کیوں کائنی گھدے؟ اے کپڑے کݙاں گھدے ہانی؟ پراݨے نئے کپڑے؟ ہیں؟ اے بیج کتھوں گھدی؟ اے میں وسیم ݙتے سا، اساں کوں اے تے آپ کیا کیتے؟ اڄ آزادی، چپ، ہک منٹ خاموش، ہک منٹ خاموش۔ ہک منٹ، آزادی مناوݨ واسطے تیں خود کیا کیتے؟ ہاں مدنی، کجھ ہے کائنی کیتا نا؟ اے ہن حالات۔ ساں تو جو بھئی ولیج دے لوگ آزادی کیوں نہیں منیندے؟ اے وجہ ہے۔ ہک منٹ خاموش تھی، ہک منٹ۔ توں سجیا سنوریا ودیں، توں اوکے ہیں۔ صحیح ہے، اے وجہ ہے۔ ہیں ڳالھوں اتھوں دے لوگ آزادی نہیں منیندے، ہیں ڳالھوں اتھوں دے لوگ آزادی، کہیں وی گھر دے وچ تہاکوں جھنڈا کائنی نظردا پیا ہوسی، کہیں وی گھر دے وچ تہاکوں اے نہیں کہیں وطن نال محبت کائنی، وطن نال محبت بے حد ہے، لیکن کجھ چیزاں ہن جیڑھیاں اجازت نہیں ݙیندیاں اے چیزاں سیلیبریٹ کرݨ دیاں۔ باقی خیر، کیا ہی آکھ سڳدوں، ڄلدوں۔ اڄ دا تہاکوں سین ݙکھیندوں کہ آخر ولیج دے اندر لوگ آزادی کیویں سیلیبریٹ کریندے۔ پرے پرے دے وچوں آندی پئی ہے باجے دی آواز، صرف ہک باجا ہی ہے جیڑھا ݙسیندے کہ اساں آزاد ہیسے، نہیں تاں کوئی ٻی ایسی چیز کائنی جیڑھی کہ ݙسے، جیڑھی کہ اندروں آواز کڈھواوے کہ اڄ تساں واقعی آزاد ہیوے۔ چل۔ ݙاڑھی مبارک۔ اچا الا۔ اے ݙاڑھی مبارک۔ ولا الا ہک دفعہ۔ اے ݙاڑھی مبارک۔ اتے ݙیکھ تے، کیمرے ݙیکھ تے الا۔ اے ݙاڑھی مبارک۔ زور دا الا تھوڑا جیہا۔ اے ݙاڑھی مبارک۔ آزادی کݙاں، اساں آزاد کݙاں تھئے ہاسے؟ ہݨ۔ ہاں؟ ہݨ۔ ہݨ آزاد تھئے سے؟ ہاں۔ کئیں آزاد کروایا؟ میں آپ۔ تیں آپ آزاد کروایا۔ اچھا، آزاد کرواوݨ دے وچ چوکھے بندے تیݙے نال ہن؟ کائنا۔ کوئی کائنا ہا؟ ہاں؟ اے اپݨے پردا۔ آکھ آزادی مبارک۔ اچا الا۔ آزادی مبارک۔ توں چپ کر، توں چپ کر۔ آکھ۔ آزادی مبارک۔ آزاد ہیں توں؟ ہاں؟ آزاد کئیں کروایا؟ میں آپ۔ تیں آپ کروایا؟ کلھیں آزاد کروایا یا کوئی نال ہا؟ ہاں۔ پیو تیݙا نال کائنا؟ ہاں، اوئے۔ او نال ہا؟ ہاں۔ ابو تیݙے، پیو تیݙے آزاد کروایا؟ ہاں۔ اچھا، کݙاں آزاد کروایا ہاوے؟ مہینہ ہی پہلے۔ ہک مہینہ تھی ڳئے آزاد تھئے ہوئے۔ اڄ ولا کیا آزادی منیندا ودیں؟ ہیں؟ ہاں۔ آزادی واسطے ہک نعرہ مار چا۔ اچا اچا۔ آزادی واسطے ہک نعرہ مار۔ نعرۂ آزادی۔ نعرۂ۔ نعرہ آزادی۔ یار باقی میں کجھ نہیں آکھݨ چاہندا ہیندے اتے، کیونکہ تھوڑے جیہے سرکمسٹانس ہوندن جنہیں وچ بندہ ولا پھس ویندے۔ تاں اے وے ویلے دی لائف، اے وے ویلے دی 14 اگست جیڑھی کہ میں تہاکوں ݙکھائی ہے، کہیں وی جگہ تے تہاکوں کوئی چیز نہ نظردی پئی ہوسی جیڑھی کہ 14 اگست کوں سیلیبریٹ کریندی ہوئے، بندہ کوئی نظرے جو بھئی اے 14 اگست کوں سیلیبریٹ کریندا ودے۔ جسٹ خاموشی، جسٹ صرف اگر کوئی وی ٻال مطلب رو تے جیڑھا وی پئی ودا ہوسی نا کپڑے، کہیں کوں اوندے ماء پیو خوش تھی تے کپڑے کائنا گھن ݙتے ہوسن یا ونڄ تے آکھے جو بھئی یار میں ڄل تہاکوں 14 اگست دی شاپنگ کرویندوں نا۔ اے جا صرف ہک ٻال رو تے، کیونکہ اڄ کل موبائل عام ہن، تہاکوں پتہ جیڑھے شہری بندے ڳئے ودے ہوندے نا، آج 14 اگست کی شاپنگ کر لی، آج 14 اگست مطلب فل جوش و خروش سے منانے جا رہے ہیں، جھنڈے، وݙے وݙے جھنڈے۔ تاں اس طریقے دے نال لوگ ٻال ولا آہدن کہ ساکوں وی اے چیزاں ہوون۔ تاں جیڑھا وی ٻال کوئی نہ کوئی چیز کیتی ودے، اے صرف کیتی ودے رو تے، مطلب ضد کر تے۔ باقی میں ہیندے تے کوئی ڳالھ نہیں کرݨ چاہندا۔ باقی تساں میکوں ݙسیسو کیا اساں واقعی آزاد ہیسے۔ باقی لو you, اللہ حافظ، ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔